ڏسان ٿو يار ڪاٿي معنيٰ ائين سمت هوندو سهي ڪاٿي ماکي هتي ٻڌايو ته زمين تي آ پر هاڻي زمين تي ته نظر ڪونه ٿو اچي ماکي ڪاٿي به. يار هي همراهه اچي ٿو ان کو فون وٺي ڪري رنگ ڪيانس خدا ڪري منهنجو ڇوڙو رنگ کڻي. يار هي چڱ مڙسي ڏسو يار معنيٰ سال ٿي ويو آ پئسا آن ماکي ڪنهن مهل چئي ٿو ڪاٿي آهيان ڪنهن مهل چئي ٿو ڪاٿي آهيان هڪ ته اسان وٽ موبائل به ڪونهي جو اسان ڏي رنگ ڪيون ماکي هتي ٻڌايو ڪاٿي يار زمين تي اڳي چڪر ته آيو هيم هتي بيٺو هو ڪڃر ادا هڪڙو منٽ هڪڙو منٽ ته يار ڳالهه ته ٻڌ منهنجي. آء ڀاء ڪهڙو ڪم ٿي؟ اچان ٿو. يار خدا جي ڪا مار پيس هتي ته ڪا ادا هڪڙو يار ڳالهه ته ٻڌو منهنجو ٿورو توکي تڪليف ڏنو سي يار. ڪا ڳالهه نه آهي. بابا هاڻي تڪليف ته آهي نه. نه نه اهڙي ڪا ڳالهه نه آهي حڪم ڪيو. يار هاڻي هڪڙو ڳالهه ٻڌ نه. ها. ماکي ٻه ٽي منٽ موبائل کم ۾ آ. ها ها خير. يار هڪڙو ڪمينو انسان آ. ماکو پيسا وٺي ويو يار. ٺيڪ. سمجهي هاڻي ماکي چيو اٿئي ته هتي اڳي چڪر مان آيو مانس نه ته ماکي هتي بيٺو هو هتڙي هتڙي. ها اهي ٺڳ اهي نه. ٺڳ نه بابا مان ٿورو ٻه منٽ ڳالهائيندومانس. ها ڪو مسئلو نه آهي ڪا ڳالهه نه آهي يار ڪا موبائل جو مسئلو ٿوري آهي. او بابا ٽيلنر پيڪيج آهي نه. ها ٽيلنر جو پيڪيج اٿو. ها يار ٽيلنر نمبر آهي ان ڪنجر وٽ. ها ٽيلنر پيڪيج. يار اها انسانيت آهي توکان پڇان ٿو پيسا وٺي ٿو بس اسان جنهن مهل اسان جو وارو اچي ٿو گهرڻ جو پوء مان هتي بيٺو آهيان مان هتي بيٺو آهيان روز معنيٰ ڪوڙ ٺڳي يار اسان ڦاسي ٿا وڃون يار ڇا ڪيون مولوي صاحب ابا تون پاڻ ڪير آهين مٺا؟ مان اهو جوڳي فقير آهيان. وڏو يار تون ٿورو ڪري ڇڏيو آهي يار قسم آ خدا جو وڃيس ٿو يار هلا ڪري کڻي هلو اڙي ها تون گنڊا ڪاٿي آ بابا ماکي تون ڪل کان وٺي چوين ٿو ته مانا هي تون هاڻي ته زمين تي چيو ماکي هي نمبر به تنهنجو يار منهنجو کڻي نٿو بليڪ لسٽ ۾ تون هڻي ڇڏيو آ يار اڙي بابا پيسا ڏي نه مان پيسن جي لاء فون ڪيو نه مان تو ڏي ڇا تنهنجو سڪ لڳو آ ماکي چريا ڪيئن نه ڏيندي بابا پيسا تون توکي يار تون ڪيئن نه ڏيندي تون پيسا ماکي يار ڀلا حرام جو ته پيسو اسان وٽ نه آهي نه بابا ان کي تون يار تون سمجهائين ڇو نٿو يار حرام جو پيسو اسان وٽ آهي. ڇا ڪيان مان ڳالهايان. پيسا ڏي بابا عزت سان اسان کي پنهنجو پيسو ڏي يار تون ائين ڇو ٿو تنگ ڪرين اسان کي يار. ڀلا اسان جو پيسو حرام جو ته نه آهي نه بابا. بابا عزت سان اسان کي پنهنجو پيسو موٽائي ڏي ڇڏيو هان ڇا. هي مينهن جو پيسو آهي ڀلا حرام جو پيسو ته نه آهي اسان وري روز روز جي ڪڍ ڦرندا وتون هي هو ڪندا وتون. پيسو ڪيئن نه ڏيندي بابا ڇڏيو هان ڇا تون پيسو نه ڏيندي يار. مان پٽ پوليس ۾ ٻڌرائيندومانء اهي اهڙي ڳالهه ناهي توکي پيسو تنهنجو پيء به ڏيندو يار هاڻي تون اهڙي ڪو مال آهي سڄي لاء هاڻي يار 50,000 آ پيسا نه ڏيندو چي ته مانکي جواب آ يار اها ڪهڙي ڳالهه ٿو ڪري پيسا نه ڏيندي تون اڇا تون پيسا نه ڏيندي اسان کي اسان کي تون للو پنجو سمجهيو ڇا چريا ڀيڻ تون اسان کي ڇا ڪئي يار صفا اسان کي للو پنجو سمجهيو اسان کي يار پيسا نه ٿو ڏيس ڇو جواب اسان کي چئي ٿو چريا ڀيڻ. واهي مان تو سان چڱائي ڪئي ڀلائي ڪئي يار هي منهنجي موبائل مٽي ويهي رهي سڄي موبائل ڀڃي ويهي رهي يار ائين تباهي ٿيندي صاحب اسان ٿورو آ تباهي ۾ موبائل اسان جي ٿا ڀڃو توهان يار ٿورو تباهي اچي ويو اسان کي پيسا ڏيو ڇو ٿا پوء انهن ماڻهن کي توهان يار اسان کي پيسا نٿو ڏي يار هاڻي چوي ٿو توکي جواب جيڪو ڪرڻو آ ڪر يار هاڻي مان کي ڀري ڏي موبائل مان ڪلهه 2400 روپئي ۾ مان موبائل ورتي هاڻي تون موبائل جي توهين موبائل مان ٿو ڪڍين. يار گهڻي جو آ مولوي صاحب. يار 2600 روپيا نه. خدا جي ڪا مار پئي تان ڳچي ۾ پئي ڪڍيس بابا سم به ڪڍيس پنهنجو. ڪڍون ٿا يار سم يار ائين ته نه ڪبو آ نه. ڇا ڪيون يار. تنهنجو چڱائي هيو مولوي صاحب تنهنجو بلڪل چڱائي هيو تون مانکي موبائل ڏنو گلاڻي کان مان ٿورو جذباتي ٿي ويم نه بابا. جذباتي ٿي ويم جذبات ۾ ٿورو يار. جذباتي ايڏي بس انسان آ نه بابا ٿورو انسان آ نه بس توکي پئسا ڏيون ٿا نه بابا. ائين نه ڪيو نه يار. توکي ڏيون ٿا نه پئسا تون ڇو ٽينشن ڇو ٿو ڪرين مٺا. ها بابا. سمجهي بابا آء بابا. ٿي هاڻ ٻيا ڪانه ٿي اسان کي. هل ٺيڪ آ بابا جيڪي آهن بس. هائو بابا بس ٺيڪ آ مهرباني وڏي مولوي صاحب. ڀئي ٺاراهينداسين ڪاڏي وڃون بابا اسان ان ته بابا هاڻي اسان کي ڏاڍو پريشر چاڙهي ڇڏيو آهي ڪڃر اسان کي. ڇا ڪيون يار پئسا ڏيون ٿا به ويلا ٿا به ويلا يار اسان کي ٻڌرائيندو اسان کي چوندو وياج جو پئسو آ اسان جي الٽو انا الزام اسان جي مٿو هڻندو چوندو ته وياج جو پئسو ڏي ٿو اسان کي يار قسم آ خدا جو مينهن ڏنو سيس وڏي مهرباني مولوي صاحب تنهنجو الله جو قسم آ. ٺيڪ آ ٺيڪ.